اللہ وبرکاتہ۔ تیرے بغیر ساقیا دل کو کہاں قرار ہے، چین گیا سکون گیا اپنا یہ حال زار ہے، جسم میں قلب روح میں ہر ذرہ ظہور میں، جسم میں قلب روح میں ہر ذرہ ظہور میں، اس سے ہی بس قیام ہے، اس کا ہی انتظار ہے، اس سے ہی بس قیام ہے، اس کا ہی انتظار ہے۔ تیرے کرم کا شکر کیا ہم سے ادا بھی ہو سکے، تیرے کرم کا شکر کیا ہم سے ادا بھی ہو سکے، اپنا ہے کیا جو کر سکے، تجھ پہ تیرا نثار ہے، اپنا ہے کیا جو کر سکے، تجھ پہ تیرا نثار ہے۔ ذوق جو زندگی میں اس سے ہے اور اسی سے ہے، ذوق جو زندگی میں ہے اس سے ہے اور اسی سے ہے، پیر کہوں پیا کہوں نوری پہ جان نثار ہے، پیر کہوں پیا کہوں نوری پہ جان نثار ہے، جو بھی کہوں کہوں سے ہوں کیا جو کچھ کہوں سے، جو بھی کہوں کہوں سے ہوں کیا جو کچھ کہوں سے، اس کے بغیر ہے خزاں وہ ہے تو بس بہار ہے، اس کے بغیر ہے خزاں وہ ہے تو بس بہار ہے، بس اتنی بات یاد ہے وہ ایک میرے ساتھ ہے، بس اتنی بات یاد ہے وہ ایک میرے ساتھ ہے، اس سے میری نجات ہے، اس کے بغیر نار ہے، اس سے میری نجات ہے، اس کے بغیر نار ہے، شاہی سے برتری ہے یہ رشک سکندری ہے، شاہی سے برتری ہے یہ رشک سکندری ہے، اس کے غلاموں میں جو ہے عامر تیرا شمار ہے، اس کے غلاموں میں جو ہے عامر تیرا شمار ہے، تیرے بغیر ساقیا دل کو کہاں قرار ہے، چین گیا سکون گیا اپنا یہ حال زار ہے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔
الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ معزز و محترم حاضرین کرام، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، مہینوں سے اسی عنوان پر کہتا چلا آ رہا ہوں، کیا کروں، آگے بڑھنے کو طبیعت نہیں چاہتی، نہ کوئی آگے بڑھ سکتا ہے نہ کوئی رک سکتا ہے۔ رکنا بھی تو ان کی قوت کی ضرورت ہے، آگے بڑھانا بھی ان کا کام ہے، روکنا بھی ان کا کام ہے، دینا بھی ان کا کام ہے، دلانا بھی ان کا کام ہے۔ بندے کے پاس ہے کیا؟ اللہ رب العزت اپنے کلام مجید میں ارشاد فرماتا ہے اللہ ولی الذین آمنوا، اللہ رب العزت ایمان والوں کا ولی ہے، ایمان والوں کا ولی ہے، اور وہ ولایت کی وجہ سے اہل ایمان کو کیا دیتا ہے؟ نور دیتا ہے۔ کیا دیتا ہے؟ نور دے دیتا ہے۔ اور نور سے بڑی کیا چیز ہے؟ نور سے بڑی ہے کیا چیز؟ سب سے پہلے نور دیتا، یخرجہم من الظلمات الی النور، نور کی طرف لے جا کے کیا دیتا ہے؟ نور دیتا ہے۔ تو ایمان لاتے ہی وہ دوست بن جاتا ہے، پھر دوستی کا یہ حق ادا کرتا ہے کہ بن مانگے نور دے دیتا ہے، نور کی طرف لے جاتا ہے۔ کتنی بڑی چیز ہے ایمان! اللہ کو ہمارا بنا دیتا ہے، اللہ کو ہمارا دوست بنا دیتا ہے، اللہ کو ہمارا مددگار بنا دیتا ہے، اللہ کو ہمارا محافظ بنا دیتا ہے، اللہ کو ہمارا کر دیتا ہے، ہمیں اللہ کا کر دیتا ہے۔ کیا چیز ہے وہ؟ ایمان۔ اور اتنا پیار کرتا ہے، اتنا پیار کرتا ہے مومن سے اللہ، اللہ اکبر، اتنا عزیز ہو جاتا ہے کہ وہ بھی عزیز، اس کا بھی عزیز، وہ بھی عزیز ہو جاتا ہے، اس کا بھی عزیز ہو جاتا ہے۔ اور یہ ایمان میں نے بارہا کہا کہ ہم خود نہیں لاتے، ایمان وہ دیتا ہے، پھر کیا کرتا ہے؟ پہلے جان دیتا ہے۔ ایمان لانے کے لیے زندگی کی ضرورت ہے۔ حنیفہ کو پیدا کرتا ہے، حنیفہ کو پیدا کرتا ہے، کوئی اور پیدا کیا نہیں، اللہ نے پیدا کیا نا۔ پیدا پہلے حنیفہ کو کرتا ہے، پھر اس کے بعد ایمان دیتا ہے، پھر اس کے بعد مال و دولت دیتا ہے،
ایمان پیدا کرتا ہے، ایمان دیتا ہے. پہلے خلق کرتا ہے، تخلیق کرتا ہے، پیدا کرتا ہے. اللہ ہی نے پیدا کیا نا، اللہ پیدا کرتا ہے اور اس کے بعد اسے جان دیتا ہے. جسم بناتا پھر اس میں جان ڈالتا. پہلے جسم بناتا پھر اس کے اندر جان ڈالتا، پھر وہ جان کو مکمل کرتا. اس کی شیر خارگی سے اسے لڑکا بناتا، لڑکے سے اسے جوان بناتا، جوان سے اسے پاورفل بنا دیتا، پھر اس کے بعد صلاحیتیں دے دیتا، پھر اس کے بعد مال کمانے کی توفیق دیتا، پھر مال بھی وہی دیتا. سب دے کر کہتا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. ہائے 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 ہائے، یہ اہل ایمان شکر میں لگ جانا. اہل ایمان کا کام ہی شکر کرنا. ایمان لاتے ہی کیا کیا کرتا، ایمان لانا بھی کیا بات ہے. مجازن یہ بات صحیح ہے، حقیقتاً ایمان لاتا بھی کہاں، بناتا وہ، جان ڈالتا وہ، مال دیتا وہ. اسے ایمان والا اتنا پسند آ جاتا ہے کہ پھر اسے خرید لیتا ہے. ان اللہ اشترى من المؤمنین انفسهم، اللہ یقیناً اللہ خرید لیا اہل ایمان سے ان کے جانوں کو اور ان کے مالوں کو. اللہ اکبر. جان کس کی دی ہوئی با؟ اللہ کی. مال کس کا دیا ہوا؟ اللہ دیتا ہے پھر دے کر خریدتا ہے. یہ کیا کاروبار ہے، یہ کیا کرم ہے. محی الدین صاحب کو میں گھر دیتا ہوں، دے کر پھر کہتا ہوں محی الدین صاحب مجھے بیچیے. دیا ہوا امانت جو ہے واپس لے لیتا ہے. 1,00,000 روپے میں نے واجد کے پاس رکھے، لا واجد دے. 2,00,000 روپے حنیفہ کے پاس رکھا، دے دے. میرا مال میں لیتا ہوں. جان وہ دیتا ہے پھر کہتا ان اللہ اشترى من المؤمنین انفسهم. ذرا غور کریں، آیت پڑھ کے گزر جاتے ہیں. یہ جان کس کی؟ تیرے باپ کی، تیرے چچا کی، تیری. اللہ کی دی ہوئی جان دے کر پھر وہی خریدتا ہے. ان اللہ اشترى من المؤمنین. مال کس کا؟ ذرا بولو بابا، ساتھ دو 5-10 منٹ. مال کس کا دیا ہوا؟ اللہ کا. محی الدین کا گھر کس کا؟ اللہ کا. موٹر کس کی؟ اللہ کی. سائیکل کس کی؟ اللہ کی. دکان کس کی؟ اللہ کی. اللہ کہتا ہے ایمان والے کی جان بھی میں خریدتا ہوں، لیتا ہوں نہیں. ان اللہ اشترى، خرید لیا. یہ اللہ کی ملک ہے، اللہ کی ملک تھی. سمجھ میں آ رہا ہے؟ دے کر خریدار بن کے آتا ہے. ہائے ہائے ہائے. مال دیتا ہے، تجھے بیچنے والا وہ خریدنے والا بن جاتا ہے. تجھے بیچنے والا بنا دیتا ہے، خود کو خریدار بنا لیتا ہے. اور کیا لیتا ہے؟ اسی کی چیز لیتا ہے. ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم. ان کے مال کو بھی خریدتا ہے، جان کو بھی خریدتا ہے. کتنی پیاری جان ہوگی جسے اللہ خریدتا ہے. اے بندہ مومن ذرا سوچ کہ تیرے پاس کیا چیز ہے، کیا قیمتی چیز ہے. جان کو معمولی مت سمجھ. اللہ خریدنے والا ہے. خریدنے والا نہیں، خرید لیا. اور مال خرید لیا اور پھر جب جان لے لیا تو اب بے جان ہو جانا نا. محی الدین صاحب کے پاس یہ چشمہ تھا، میں خرید لیا، تو اب چشمہ کس کے پاس آ جانا؟ میرے پاس آ جانا. یہ کیسا بیپار ہے؟ جان خرید لیتا بھی ہے، جان پھر اسی کے پاس رکھتا ہے. جان لے کر پھر لیتا نہیں. ان اللہ اشترى من المؤمنین. جب خرید لیا، ماضی کا صیغہ ہے. خرید لیا تو سب ڈیڈ باڈیز ہونا، سب زندہ ہیں. مال لیتا بھی، جان دیتا بھی ہے، پھر خریدتا بھی ہے، پھر امانتاً تمہارے پاس ہی رکھ دیتا ہے. پھر مال دیتا بھی ہے، مال خریدتا بھی ہے، پھر وہ مال تمہارے ہی پاس رہتا ہے. کیسا کریم مولا ہے. صرف تم کو دینے والا وہ بنانا چاہتا ہے. کیسا بناتا ہے؟ دے کر دینے والا بناتا ہے. جان دے کر جان قربان کرنے والا بناتا ہے. پھر وہ جان لے کے مردہ نہیں کر دیتا. وہ عاجز زندہ مومن ہے نا. جان اللہ کی ہے.
خرید کیسا عجیب بیپار ہے، عجیب خرید و فروخت ہے، کیونکہ یہ اللہ کی خریداری ہے۔ بندہ جب خریدتا ہے تو بیچنے والے کو خالی کر دیتا ہے، مولا جب خریدتا ہے تو بیچنے والے کو خالی نہیں کرتا۔ تمہارے پاس ہی تمہاری جان، تمہارے پاس ہی تمہارا مال، پھر سمجھنا یہ ہے کہ یہ ان کا ہے، یہ جان ان کی ہے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسہم، اتنا پیارا کیوں ہو گیا مال ہمارا؟ کیونکہ یہ مومن کا مال ہے۔ یہ مال کس کا ہے؟ مومن کا ہے۔ ان اللہ اشترى من الناس نہیں، ان اللہ اشترى من المسلمین نہیں، ان اللہ اشترى من ایسی ہے آیت پڑھی، آیت پڑھیے۔ مومنین یہاں ہے جان، مسلمین نہیں، الناس نہیں کہا، مؤمنین کہا۔ کیوں پیاری ہو گئی جان مومن کی؟ کیوں پیاری ہو گئی اس کا مال؟ اس لیے کہ یہ مومن کی جان ہے، یہ انسان کی جان نہیں، یہ لوگوں کی جان نہیں، یہ عامت الناس کی جان نہیں، یہ عامت الناس کا مال نہیں، یہ مسلم کا بھی مال نہیں، مومن کا مال ہے۔ تو بندگان خدا اپنے مالوں کی طرف توجہ کیجئے کہ مال کیسا ہے۔ یہ اللہ خریدنے والا، اور پھر جب مال وہ خرید لیا پھر تمہارے پاس ہے تو اب اسے امانت سمجھو۔ اسے کیا سمجھو؟ امانت سمجھو۔ پھر یہ خدا کی امانت الگ ہے، بندے کی امانت الگ ہے۔ بندہ میں یہ آئینہ دے دیا تو یہ آئینہ جوں کا تو مجھے لوٹانا، جوں کا تو لوٹانا۔ مگر یہ کیسا؟ حنیفہ کو 500 کروڑ دیا، ایسے ہی رکھ کے جانا، کیا کھا پی خرچ کر، بچوں کی شادی کر، سب کر۔ یہ امانت کیسی ہے؟ خرچ کرتا ہوا پھر امین کا امین ہے۔ اللہ جو مال دیا ہے، سمجھ میں نہیں آیا؟ محی الدین صاحب میرے پاس 50,000 روپے رکھے تو بنڈل ایسے ہی واپس کرنا، نوٹ بھی بدلنا نہیں۔ یاد رکھو وہ نوٹ بھی ہم ان سے اجازت لے سکتے ہیں، شاہ صاحب میں خرچ کر کے پھر آپ کو 50,000 دے دوں، ہاں کر لیجئے، تب جائز ہے، ورنہ جوک کا تو ایسے ہی ریٹرن کرنا۔ مگر یہ کیسی امانت ہے، یہ کیسی بیپاری ہے، یہ کیسا کاروبار ہے، یہ کیسا خرید و فروخت ہے کہ مال خرید بھی لیتا ہے پھر مال والے سے مال لیتا بھی نہیں اور کہتا ہے تو خرچ کر۔ خرچ کر۔ کتنا کریم مولا ہے، یہ کیوں کرتا ہے؟ ختم کر لیتا ہوں، ایسا کیوں کرتا ہے؟ جان بھی دیتا ہے، مال بھی دیتا ہے، پھر خریدار بن کے آ جاتا ہے، پھر خرید لیتا ہے، خریدنے کے بعد مال لیتا نہیں، اسی کے پاس رکھ دیتا ہے۔ تو مولا نے کہا کہ نادان، آیت ہی میں اس کا جواب ہے، ان اللہ اشترى من المؤمنین، چونکہ وہ ایمان والے ہیں۔ ایمان والا کسے بولتے ہیں؟ ان کے محبوب کے غلام کو۔ ان کے محبوب کا اتنا پیار ہے، وہ اپنے محبوب سے اتنا پیار کرتے ہیں، ان کے ماننے والے کا مال بھی انہیں اچھا لگتا ہے، اس کی جان بھی اچھی لگتی ہے، اتنی اچھی لگتی ہے کہتے ہیں میں خرید لیتا ہوں، یہ میرے محبوب کے غلام کی جان ہے، یہ محبوب کے غلام کا مال ہے، اس کے مال سے بھی مجھے محبت ہے، اس کی جان سے بھی محبت ہے، کیونکہ اس کی جان کس کے قریب ہے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم، اس کی جان کے ساتھ میرا محبوب لگا ہوا ہے، اس کی معیت کی وجہ سے یہ جان قابل بن گئی، رسول اللہ کی معیت کی وجہ سے یہ جان جو ہے اللہ کو اتنی پیاری ہو گئی کہ میں خرید لیتا ہوں، دیکھیں میری جان ہے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسہم واموالہم، خرید لیا، دیا، خریدا، پھر اس کے بدلے میں کیا دیتا ہے؟ مال کے بدلے میں گھر دیتا ہوں،
1 لاکھ لے کے 2 لاکھ دیتا ہوں، 5 لاکھ دے دیتا ہوں، یہ گھر لے کے سٹی میں دیتا ہوں، ایسی چیز دوں گا جس کی کوئی مثال نہیں ہے، جسے ایسی چیز کہ جسے کوئی آنکھ دیکھی نہیں، خیال میں بھی وہ نعمت آ نہیں سکتی، اتنی عظیم نعمت، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، اس کے بدلے میں کیا دوں گا؟ جنت دے دوں گا، اور پھر مال لوں گا بھی نہیں، مال لے کر تجھے غریب بھی نہیں بناؤں گا، جان لے کر تجھے مردہ بھی نہیں کروں گا، خریدار بنوں گا، صرف تو یہ سمجھنا ہے کہ یہ مال میرا نہیں ان کا ہے، یہ جان میری نہیں ان کی جان ہے، تو اس کے بدلے میں کیا دوں گا؟ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، اس کے بدلے میں کیا؟ سب سے عظیم، مولا میں مال دے دیا، مولا 2 گھر دے دے، کچھ اور بڑھا دے، اور نہیں، ایسی بڑی چیز کہ اس کے اوپر کوئی بڑی چیز ہے ہی نہیں، اور پھر کیا کیا خریدتے ہیں، بھیزار ہوتے ہیں کیا؟ آج ایسا مضمون آ گیا، ان اللہ اشترى من المؤمنین انفسهم، جان خرید لیا، مال لے لیا، 2 لے کے 1 دیتا ہے، لیتا ہے 2، اب تک یہاں تک گاڑی برابر چلی، اب حنیفہ پوچھتا ہے 2 لیا 1 دے رہا ہے، ارے نادان 1 نہیں دیا، جنت کی جان کیا ہے؟ مولا، مولا کہے کہ جنت کے ساتھ میں بھی جان کے مال کے بدلے مال جنت، اور جان کے بدلے میں تیرا میرا ظہور وہاں ہوگا، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، مال لیتا ہوں تو مال دوں گا جنت، اور پھر جب جان لیتا ہوں تو میں دیدار بھی کرا دوں گا۔ جنت ہے کیا حقیقت میں؟ جنت کی حقیقت کیا؟ جنت کی ویلیو کیوں؟ اس میں دیدار یار ہوگا، مولا کا شہود ہوگا۔ ایک بات کہہ کے دونوں بتا دیتے ہیں، 2 لے کے 1 نہیں دیتے ہیں، وہ 2 لے کے سب کچھ دے دیتے ہیں۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ تو ایمان کتنی بڑی چیز ہے، آگے بڑھ جاؤ، کیسا بڑھوں؟ جنت ملتی ہے، مال میرے پاس رہ کے میں بیچنے والا بن جاتا ہوں، بیچ دیا بھی تو مال میرا ہے، جان دے دیا بھی تو جان میرے پاس رہتی ہے، اس سے بڑی چیز کو چھوڑ کے آگے بڑھوں میں؟ نماز بعد، روزہ بعد، زکوٰۃ بعد، حج بعد، تلاوت بعد، تقویٰ بعد، طہارت بعد، سب بعد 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 بعد، پہلے کیا؟ ایمان۔ مار جاؤ ایمان کی نعمت پر، مومن بنا دیا۔ مومن کون؟ اللہ کی ملک، یہ دیکھ کے بولا یہ میرا نہیں، یہ اللہ کا مال ہے۔ وہ جب خرید لیا تو کیا فکر تجھے؟ کیوں خریدتا ہے؟ تجھے بے فکر کر دیتا ہے۔ جب تک کسی چیز کو اپنی سمجھا تو فکر، مومن بے فکر ہو جاتا ہے۔ کیوں؟ کیونکہ نہ اس کی جان اس کی ہے، نہ اس کا مال ہے، دونوں مولا کے ہیں۔ جس کا ہے وہ حفاظت کرے گا۔ حنیفہ کے گھر کی حنیفہ حفاظت کرے گا، حنیفہ جس سے خرید لیا وہ حفاظت کرے گا۔ جو بیچ دیا، بیچ دینے والا اس کی حفاظت نہیں کرتا۔ تو اب ہمارے مال کی حفاظت کی ہم کو فکر ہی نہیں، کیونکہ ہمارا مال ہمارا نہیں، مولا کا ہے۔ ہمارے جان کی فکر کی ضرورت نہیں، کیونکہ ہماری جان اب ہماری نہیں، ان کی ہے۔ ان اللہ اشترى من المؤمنین، تو میرے محبوب کا ہو جا، تیرے مال کی حفاظت کرنا میرا کام، تیرے جان کی حفاظت کرنا میرا کام، تجھے جنت دینا میرا کام، دیدار کرانا میرا کام۔ بس تیرا کام یہ ایک ہی ہے، میرے محبوب کے قرب کو حاصل کر، محمدی بن جا۔ ہاں تو ایمان ہی بڑی چیز۔ ایمان کیا؟ ایمان اللہ کو ماننا، رسول کو ماننا، ملائکہ کو ماننا، آخرت کو ماننا، مقدر کو ماننا، مر کے اٹھنے پر ماننا، یہ 7 چیزیں ہیں۔ اس میں کروڑ باتیں ہیں۔ یہ کہ ایک ہی بات، یہ اس کے اندر ہزاروں باتیں ہیں 7 ہی میں جان ہے، 7 نہیں تو کچھ بھی نہیں، یہ 7 ہے نا۔
آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت. سات نمبر، ساتھ ہی ساتھ رہتے ہیں، 7 ہی ساتھ رہتے ہیں. ایک ہے سات سین الف تے، ایک ہے سین الف تے ہے، ساتھ. یہ سات جب تک ساتھ رہتے ہیں تو رہتا ہے. ساتھ کیا؟ حیات، علم، ارادہ، قدرت، سماعت، بصارت، کلام. یہ 7 صفات جب تیرے ساتھ رہتے ہیں تو زندہ. نہیں سمجھ میں آیا؟ ہاں. تو کیا کہہ رہا تھا میں؟ بھول گئے کیا؟ آج کچھ ذہن میں نہیں ہے، کچھ عجیب باتیں. ان اللہ اشترا من المؤمنین انفسہم، خرید لیا، اللہ خرید لیا. جب اس کا مال ہے تو تو کیسا تصرف کرتا؟ خودکشی کر لیتا ہے، مار عذاب گناہ کبیرہ ہے. کیوں؟ کیونکہ تیرا مال نہیں ہے، وہ تیری جان تیری نہیں، اس کی ہے. تو کیسا غیر، انہیں جتنی اجازت دیا اتنا ہی تجھے کرنے کا حق ہے. پھر مال کا حساب دینا کیوں؟ اس لیے کہ تیرا مال نہیں ہے، وہ تیرا مال. میرے مال کا حساب میں واجد کو کیوں دوں؟ اگر واجب حساب پوچھتا ہے تو اس کا معنی کیا؟ اس کا پیسہ میرے پاس ہے، پائی کا حساب لیا جائے گا. کیوں؟ اس لیے کہ مال ان کا ہے. ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ. تو یہ ختم کر لیتا ہوں. ایمان کیا؟ ایمان کسے بولتے؟ مومن کون؟ ایمان بولے تو حضور کو بے مثل ماننا. اور مومن کون؟ حضور کو بے مثل ماننے والا مومن. مومن کسے بولتے ہیں؟ جو نبی کو بے مثل مانے. ایمان کیا؟ نبی کو بے مثل ماننا. نبی کو بے مثل ماننا. آؤں گا مادری اللہ تمل میں کیا بولنا؟ بے مثل ماننا. اور مومن کسے بولتے؟ ان کو آپ کو بے مثل ماننے والے کو مومن کہتے. بس. حضور ہم جیسے نہیں. یہ جتنا یقین بڑھے گا اتنا ایمان کامل ہوگا. ہم جیسے نہیں. حضور کا دیکھنا ہمارا دیکھنا الگ، حضور کا سننا اور ہمارا سننا الگ ہے. حضور کا سننا الگ، ہمارا سننا الگ. حضور کا دیکھنا الگ، ہمارا دیکھنا الگ. حضور کا بولنا الگ، ہمارا بولنا الگ. حضور کا کرنا الگ، ہمارا کرنا الگ. حضور کا سوچنا الگ، ہمارا سوچنا الگ. حضور کا کھانا الگ، ہمارا کھانا الگ. حضور کا پینا الگ، ہمارا پینا الگ. حضور کا نکاح کرنا الگ، ہمارا نکاح کرنا الگ. حضور کی اولاد الگ، ہماری اولاد الگ. حضور الگ، ہم الگ. حضور سب سے اعلیٰ. یہ سمجھنا ایمان ہے. حضور ہم جیسے نہیں، یہ ماننا ایمان. بس ہم جیسے نہیں. اب جو ہم جیسے کہتا ہے وہ مومن ہی نہیں، وہ مومن ہی نہیں. حضور ہم جیسے کیسے ہو سکتے ہیں؟ نبی کے لیے کیا ضروری؟ ہم کو صالح بننا ہے، اکرم بننا ہے، تو کیا کرنا؟ تقوی کرنا، تقوی اختیار کرنا. نمازی بننا تو نماز پڑھنا، عالم بننا تو علم حاصل کرنا. ذرا غور سے سنیں. نبی بننے کے لیے کیا کرنا؟ کرنے کے بعد نبی بنتا ہے. بولو. نماز پڑھنے کے بعد نبوت ملتی ہے، روزہ رکھنے کے بعد نبوت ملتی، توحید کے قائل ہونے کے بعد نبوت ملتی. نبی کی پیدائش ہی بتاتی ہے نبی ہم جیسا نہیں. ایک چھوٹے سے چھوٹا مقام حاصل کرنا تو ہم کو کر کے کرنا. نبی پہلے نبی بنتا ہے بعد نماز پڑھتا ہے، پہلے نبی بنتا ہے بعد روزہ رکھتا ہے، پہلے نبی بنتا ہے بعد تلاوت کرتا ہے. اور سے سنیں آپ،
نبی تو معلوم کیا ہوا؟ ایمان کیا یہ ماننا ہے نا؟ کوئی نماز سے نبی بن سکتا؟ نماز پڑھ کے کوئی ساری عمر نماز پڑھے نبوت ملے گی؟ سوچنا کفر ہے. ساری دولت خرچ کیا، لٹا دیا، نبی بنے گا وہ؟ یہ سوچنا بھی گناہ ہے. تو مر جائے گا، یہ سوچ خود غلط سوچ ہے، کفر ہے. نبی عبادتوں سے بنتا نہیں، نبوت عبادت کرنے کے بعد ملتی نہیں، پہلے نبی بن جاتا ہے. تو معلوم ہوا کہ وہ الگ ہے، اور یہ کر کے بنتا ہے، وہ بن کے کرتا ہے. یہ صحیح، میرے مصطفیٰ نے بھی قیام کیا، میرے مصطفیٰ نے بھی رکوع کیا، میرے مصطفیٰ نے بھی سجدے کیے، میرے مصطفیٰ نے بھی کعبے کا طواف کیا، مگر کیا؟ سب کچھ بن کے. یہ میرے مصطفیٰ کی بات نہیں، ہاں یہ نبی کی بات، یہ نبی کی تعریف. اللہ دیر سے آیا نا بیٹا ہمارا. نبی کی تعریف ہے یہ، مجھے نبی کی تعریف ہے. پہلے نبی بنتا ہے بعد نماز پڑھتا، پہلے نبی ہو جاتا ہے بعد روزہ رکھتا، پہلے نبی ہو جاتا ہے بعد طواف کرتا، پہلے نبی ہو جاتا ہے بعد تسبیحات پڑھتا، پہلے نبی ہو جاتا ہے بعد تلاوت کرتا، پہلے نبی ہوتا ہے بعد اللہ کے خوشنودی کے کام کرتا ہے. پہلے نبی. ہم ایک ولی بننا، صالح بننا بولے تو پہلے نماز پڑھنا بعد صالحیت ملے گی. پہلے نماز پڑھنا، صالحیت کب ملے گی؟ نماز پڑھنے کے بعد، روزہ رکھنے کے بعد، زکوٰۃ دینے کے بعد، حج کرنے کے بعد، قربانی دینے کے بعد، شہید ہونے کے بعد. شہید ہونے کے بعد شہادت ملے گی. میرا نبی شہادت، مقام شہادت اس کے نالین کے نیچے، مقام صدیقیت اس کے نالین کے نیچے. سب کچھ کر کے ہم کو ایک مقام ملتا ہے. نبی کسے کہتے ہیں؟ ذرا غور سے سنو، نبی کسے کہتے ہیں؟ کرنے سے پہلے نبوت ملتی، کرتا بعد. یہ ہے نبی کی تعریف. تو معلوم ہے کہ نبی کو اپنے جیسا نہیں سمجھنا. ایمان کسے بولتے؟ نبی کو بے مثل سمجھنا ایمان ہے. اگر نبی ہم جیسے ہوتے تو پیدا ہو کے کوشش کر کے علم حاصل کر کے اس کے بعد اللہ کو بنا کے اس کے بعد نبی بنتے. کوئی نبی عقیدہ ہے ہمارا ہے، عمل سے نبوت ملتی نہیں. نبوت وہ بھی چیز ہے، پہلے حاصل کرتا ہے نبی، پہلے نبوت حاصل کر لیتا ہے بعد عمل کرتا ہے. ہمیں پہلے عمل کرنا ہے. یہ پوری تعریف نبی کی. یہ کس کی تعریف ہے؟ نبی. ہمارے نبی کی نہیں. یہ تعریف حضرت عیسیٰ کی، یہ تعریف حضرت موسیٰ کی، یہ تعریف حضرت یحییٰ کی، یہ تعریف حضرت ابراہیم کی، یہ تعریف حضرت زکریا کی، یہ تعریف حضرت نوح کی، یہ تعریف 1,24,000 انبیاء کی، امام الانبیاء کی نہیں. ہم کسی نبی کی امت میں نہیں ہیں، ہم امام الانبیاء کی امت میں ہیں. ہم صرف نبی کے امت ہی نہیں، نبی الانبیاء کی امت میں ہیں. ہم صرف رسول کی امت میں نہیں، سید الرسول کی امت میں ہیں. تو یہ جتنی تعریف میں نے کی وہ صرف نبی کی تعریف. سمجھ فالو کر رہے ہیں؟ آپ بولنا پڑے گا. حضور کی تعریف میں نے نہیں کی، ابھی شروع بھی نہیں کیا ہوں. حضور کی تعریف ابھی شروع نہیں. تو نبوت اور انبیاء اور رسول جا کے جہاں ینڈ ہو جاتے ہیں وہاں سے مقام محمدی شروع ہوتا ہے، وہاں سے مقام محمدی کا شروع ہے. انبیاء کی ینڈنگ میرے نبی کی سٹارٹنگ، انبیاء کی انتہا میرے نبی کی ابتدا. انما انا بشر مثلکم. نہ بشر کو سمجھا، نہ مثل کو سمجھا، نہ مثلکم کو سمجھا، مٹی سمجھا. ایمان کسے کہتے ہیں؟ نبی کو بے مثل ماننا. مومن کسے کہتے ہیں؟ نبی کو بے مثل ماننے والے کو.
سمجھا دیا نا میں نے. اب یہ نبیوں کی تعریف، حضور الگ. حضور کو کیا ماننا، نبیوں کے تعلق سے کیا ماننا، وہ بے مثل ہیں، یہ ایمان. نبی کے، ہمارے نبی کے تعلق سے کیا ماننا، نبیوں میں بے مثل ہیں، یہ ماننا ایمان ہے. عام کرو اس چیز کو، یہ میرا ایمان ہے. کوئی مانے یا نہ مانے، اسی ایمان پہ ہوں، رہوں گا، مروں گا. 1,24,000 انبیاء میرے نبی کی مثل نہیں بن سکتے. یہ ہے ایمان. کیسا بول دیا. اللہم صلی علی، درود شریف پڑھیے. یہاں تک آیا، اب رک گیا، درود پڑھو. 1,24,000 انبیاء کو کیا ماننا، بے مثل. اور ہمارے نبی کو کیا ماننا، انبیاء میں بے مثل. یہ مانا تو مومن. بچوں کو بات سمجھ میں نہیں آئیں گی باتیں، سوری، آج کے لیے سوری، وہی سمجھائیں گے. آج ایسا کچھ ذہن میں نہیں تھا، یہ باتیں آ گئی. تو کیا کہہ رہا تھا میں، ایمان کیا ہے، انبیاء کو بے مثل ماننا. مومن کسے بولتے، انبیاء کو بے مثل ماننے والے کو. محمدی مومن کسے بولتے، جو اپنے نبی کو انبیاء میں بے مثل مانے. 1,24,000 انبیاء حضور کی برابری نہیں کر سکتے. یہ ماننا، یہ ماننے والا مومن. مولا بولتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم. ایسے مومن کا کی جان مجھے پیاری ہے، ایسے مومن کا مال میرا پیارا ہے، اسے میں جنت دے دوں گا، اسے میں اپنا دیدار کرا دوں گا، جو مصطفیٰ کو انبیاء میں بے مثل ماننے والا. ان کے تعلق سے کہتا ہے ہم جیسے بولنا والوں کو میں کیا بولوں. اب اس تقریر کا ماحصل اس کے اندر سے آپ نکال لو، کیا بولنا چاہتا ہوں سمجھ جاؤ. ہم جیسے نہیں جب تک مانے گا نہیں، داخل ایمان نہیں ہوگا. ایمان میں آنے کی شرط کیا ہے، نبی ہمارے جیسا نہیں، یہ ماننا. یہ ایمان، اسی ایمان بولتے. آمنت باللہ و ملائکتی و کتبی و رسولی والیوم، ساتھ ہیں نا، یہ ساتھ میں 70,000 باتیں ہیں. ساتھ بول کے چلے جائے گا، نہیں سمجھ میں آیا. تو تعریف کیا، انبیاء کو بے مثل ماننا. اب یہ انبیاء کی تعریف، یہ امام الانبیاء، سید الانبیاء، وجہ تخلیق انبیاء، وجہ تخلیق رسل. وجہ تخلیق کائنات میں انبیاء اور رسول ہیں یا نہیں؟ آدم کے پیدا ہونے کی وجہ میرا نبی، نوح کی تخلیق کی وجہ میرا نبی، 1,24,000 انبیاء کی پیدائش کا سبب میرا نبی، حسن یوسف کا سبب میرا نبی. حضرت یوسف کو جو حسن ملا میرے نبی اس کے سبب ہیں. حضرت موسیٰ کو جو کلام کی دولت ملی میرے نبی اس کا سبب ہیں. ہر پیغمبر کو جو معجزہ ملا میرے نبی اس کا سبب ہے، اس کی وجہ ہے، وجہ تخلیق کائنات. تو ایمان کیا، نبی کو بے مثل ماننا. محمدیوں کا ایمان کیا، پورے پیغمبروں میں میرا نبی بے مثل، یہ ماننا ہمارا ایمان ہے. کیسا بول دیا. پڑھیے آیت، ما کان محمد، پوری آیت پڑھیے. ما کان ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. حضور کو صرف نبی ماننے سے کام نہیں چلے گا. ذرا غور سے سنو با. عیسیٰ علیہ السلام کو نبی ماننا، موسیٰ علیہ السلام کو نبی ماننا بس، حضرت یحییٰ کو نبی ماننا، حضرت داؤد کو نبی ماننا، میرے نبی کو کیا ماننا؟ ان کے بعد کوئی نبی ہی نہیں.
یہ خاتم النبیین ہے، خالی نبی مانا کام نہیں چلے گا. لا الہ الا اللہ محمد رسول اللہ سے بھی کام نہیں چلے گا. محمد رسول اللہ کے ساتھ کیا کیا ماننا ہے. حضرت ابراہیم جیسے رسول تھے ویسے رسول کیا؟ ابراہیم کے بعد دوسرا نبی آیا. حضرت نوح کے بعد نوح جیسے رسول ویسے رسول میرے، اس کے بعد ایک رسول آیا. میرے نبی کو کیسا ماننا، ماننے کا تقاضا کیا، کس انداز سے ماننا، نہیں سمجھ میں آیا. میرے نبی کے بعد کوئی نبی آنے والا ہی نہیں، یوں ماننا. میرا نبی سب سے انبیاء میں افضل. اس کی دلیل کیا؟ خاتم النبیین، مہر لگ گئی، سب کو بھیجا. آیا اب ایسا تعین آیا کہ اس کے بعد کوئی ہے ہی نہیں. میرے نبی سب سے انبیاء میں بھی عالم کی دلیل کیا ہے؟ اگر اعلیٰ نہیں ہوتے تو حضور کے بعد کوئی اور ایک نبی آتا. سب سے اعلیٰ شاہکار آگے کر کے بولے مولا خاتم النبیین. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. میری تمام نعمتیں اس نعمت کے سامنے ادھوری تھی. پوری نعمتیں نامکمل تھی. محمد آئے تو نعمت مکمل ہو گئی. اتممت علیکم نعمتی. اب اس کے بعد کوئی نبی نہیں آئے گا کیونکہ سید الانبیاء آ گیا. اب اس کے بعد کوئی محبوب نہیں آئے گا کہ تمام محبوبوں کا محبوب آ گیا. اب اس کے بعد کوئی آنے والا نہیں. تو ہمارا ایمان کیا ہے؟ ہمارا ایمان اور عیسائیوں حضرت عیسیٰ کے حواریوں کا ایمان برابر نہیں ہو سکتا. انہوں عیسیٰ ابن مریم یہ ماننا، عیسیٰ مریم کے بیٹے، روح اللہ، کلمت اللہ، اتنا بس. وہ بھی حضرت عیسیٰ کے تعلق سے وہ چیزیں کچھ شرائط تھیں. حضرت موسیٰ پیغمبر رسول، حضرت ابراہیم پیغمبر رسول، مگر میرا رسول نہیں سمجھ میں آیا. اس کے بعد کوئی رسول ہی نہیں آئے گا. اگر سوچا بھی تو دائرہ اسلام سے نکل جائے گا. ہر نبی کو نبی ماننا. حضور کو کیا ماننا؟ ایمان کیا؟ تمام نبیوں کو بے مثل ماننا. اللہم صلی علی وسلم. اور تمام نبیوں کو نبوت عمل کی وجہ سے نہیں ملی یہ ماننا. حضرت یحییٰ نبی پیدا ہوئے، وہ نبی پیدا، ان کو عمل کی ضرورت نہیں. میرا نبی نبیوں میں بے مثل، نبیوں میں بے مثل. دلیل کیا ہے؟ یا رسول اللہ متی وجبت لک النبوہ. میرے نبی سے سوال ہوتا ہے آپ کو نبوت کب ملی؟ آپ نبی کب بنے؟ میرا نبی آ کے کہا کہ میں نبیوں میں بے مثل ہوں، ماں کو بھی ہٹا دوں گا. ماں بھی نہیں آنا، باپ بھی نہیں آنا، دادا بھی نہیں آنا، آسمان بھی نہیں ہونا، زمین بھی نہیں ہونا. نبی کے لیے زمین ہونا، نبی کے لیے آسمان ہونا، نبی کے لیے چاند ہونا، نبی کے لیے سورج ہونا، نبی کے لیے زمانہ ہونا. میرے نبی کے لیے نہ چاند کی ضرورت، نہ سورج کی ضرورت، نہ زمین کی ضرورت، نہ آسمان کی ضرورت. متی وجبت لک النبوہ. حضور فرماتے ہیں کنت نبی و آدم بین الماء والطین. تمہارا نبی ایسا کہ ماں کی بھی اسے ضرورت نہیں. دوسرے انبیاء کو عمل کی ضرورت نہیں تھی نبی بننے کے لیے. مجھے ماں باپ کی بھی ضرورت نہیں تھی، مجھے دادا کی بھی ضرورت نہیں تھی، مجھے مدینہ کی بھی ضرورت نہیں تھی، مجھے مکہ کی بھی ضرورت نہیں تھی، مجھے زمانے کی بھی ضرورت نہیں تھی، مجھے آسمانوں کی بھی ضرورت نہیں تھی، مجھے آدم کی بھی ضرورت نہیں تھی. کنت نبی و آدم بین الماء والطین. بے مثل نبی. نبی کو ایسا نبی ماننا ایمان ہے. حضور سے سوال ہوتا ہے متی وجبت لک النبوہ. آپ پر نبوت کب واجب ہوئی؟
हुजूर कब नहीं बोलते हैं, से बोलते हैं। मैं आदम जब बना तब नबी बना नहीं, मैं आदम माओ गिल के दरमियान में थे तब नबी बना नहीं बोले। कुन तो नबीयूं व आदमु बैनल माई व तीन, मैं तब से नहीं। आदम अभी आबो गिल के मराहिल तय कर रहे थे, मैं नबी था, मैं तब नबी बना नहीं, ये गलत समझते हैं। तब नहीं, मैं नबी था, मेरी नबूवत चल रही थी, मैं मनसब नबूवत पर फाइज था, इस दौरान में आदम की तख्लीक हुई। अंदर टाइम ले आदम बनाएंगे, आदम बनते वक्त मुझे नबूवत मिली नहीं, मैं था, कब से था। अल्लाह रसूलुहु आलम। या अबा बकर लम यारिफनी हकीकतन गैर रब्बी। ऐसा मानने वाला मोमिन ऐसा जब मानता है तो मौला कहते तेरे जान से भी मुझे प्यार, तेरे माल से भी मुझे प्यार। इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अंफुसहुम, क्यों मेरी जान प्यारी हो गई, ऐसे नबी को मानने वाला। क्यों मेरा माल अच्छा हो गया, ऐसे नबी का मानने वाला। क्यों मुझे इतना चाहते हैं, ऐसे नबी का मानने वाला। क्यों अल्लाह वलियुल्लज़ीना आमनू, क्योंकि ऐसे नबी का मानने वाला। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अब एक अमल, ऐसा अमल मैं क्या बताऊं, ये अमल मिलने के बाद तो मुझे आप उम्र भर दुआ देंगे, उम्र भर दुआ देना पड़ेगा आपको। बड़े की देन भी बड़ी होती है, जो बड़ा होता है उसकी देन बहुत बड़ी होती है। ये अमल किसका, जिन पर हर अमल कुर्बान होता है। अमल की जान ईमान, ईमान की जान हुजूर, जाने ईमान का बताया हुआ अमल। अब वो कितना जानदार होगा, जाने ईमान से मिला हुआ अमल, वो क्या मामूली अमल होगा। हम गाफिल हैं, दर बदर भटक रहे हैं, ये हमारी बेवकूफ़ी है, हमारी बदनसीबी है। हमें ऐसा नबी मिला जिसके सदक़े में आखिरत तो मिलने वाली ही है, दुनिया भी मिल रही है तो उन्हीं के सदक़े में। अगर सरकार के बताए हुए वजीफ़ों पर कोई अमल कर ले तो फिर उसे मौत के सिवा कोई आफत उसके करीब आ नहीं सकती, कोई आफत आ नहीं सकती। मेरा चैलेंज है, जितनी मुसीबतें आ रही हैं सरकार के बताए हुए आमाल और वज़ाइफ से दूरी की वजह। अगर कोई दुनिया में खुश और खुर्रम रहना चाहता है, हर एतबार से शान के साथ रहना चाहता है, तो हुजूर की सीरत पढ़ें, हुजूर के अक़वाल पढ़ें, हुजूर के अहादीस पढ़ें, हुजूर के बताए हुए वज़ाइफ पढ़ ले, तो फिर उसे कोई बीमारी उसके करीब भी नहीं आ सकती, कोई मुसीबत उसे देख नहीं सकती। मगर अफसोस हमारी तवज्जो उधर नहीं है, हम है ना आमिलों के पीछे फिर रहे हैं। वो खुद लेने वाला क्या देगा, जो कायनात को दे रहा है उससे लो। इधर से लेता है इधर से देता है, वो लेने वाला नहीं। देने वाला कौन, जो लिए बगैर दे। इधर एक हाथ से लेता है एक हाथ से देता है, तो वो भी लेने वाला ये भी लेने वाला। देने वाला कौन, वाजिद कपड़ा बेच रहा है, एक थान उठा के दे रहा है, फिर इधर से एक हाथ बढ़ा के 500 रुपये ले रहा है, तो कपड़ा लेने वाला भी लेने वाला, वाजिद भी लेने वाला। तो दुनिया में कोई लेने वाला देने वाला ही नहीं, सब लेने वाले हैं। तो एक देने वाला, उसे कहते हैं ला इलाहा इल्लल्लाह,
ایک بانٹنے والا، اسے کہتے ہیں محمد الرسول اللہ۔ ان کے در کو چھوڑ کے گئے تو کچھ ملنے والا نہیں، اور ان کا در مل گیا سب کچھ مل گیا۔ وہ نہیں ملے کچھ نہیں ملا، وہ مل گئے خدا مل گیا۔ تو یہ ایک عمل میں بتاتا ہوں جو سب کے لیے ضروری ہے۔ حالات بڑے عجیب ہیں، بیماریوں کی برسات ہو رہی ہے، ڈاکٹر دھوکے باز ہیں، ڈاکٹروں کو پہچاننا مشکل، دیکھ کے جاؤ، ڈاکٹروں کو تحقیق کر کے جاؤ۔ یہ صرف MBBS دیکھ کے دھوکہ نہیں کھانا، MBBS MD MA FS لکھ دیتا ہے، وہ جان سے مار رہا ہے لوگوں کو۔ انشاءاللہ میں ایسا عمل بتاؤں گا کہ ڈاکٹروں کے پاس جانے کی ضرورت نہیں، ڈاکٹروں کے پاس جانے کی ضرورت نہیں۔ اور سب سے بڑے امراض، امہات الامراض، امراض کی مائیں وہ کیا ہیں؟ سب سے بڑا مرض، بیزار نہیں ہونا۔ وہ عمل بولے جلدی بول دو، جلدی بول دیے تو پھر فائدہ کیا؟ التعجیل من الشیطان، تعجیل جو ہے شیطان، والتاخیر من الرحمن، بات کو سمجھانا، بڑا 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 بول کے چلے جاؤ، بولنے والا بھی آؤٹ ہو جاتا، سننے والا کچھ سنتا، کرنے والا کچھ کرتا، اندھی نگری چوپٹ راج۔ ایسا نہیں، بات کو سمجھانا۔ حضور کا طریقہ کیا تھا؟ جب ایک بات حضور فرماتے تو تین بار سناتے تھے۔ اللہ سے ڈرو، اتقوا اللہ اتقوا اللہ اتقوا اللہ، تین بار۔ بولنے کا مقصد یہ کہ اس کے قلب میں اتر جائے۔ بولنا برائے بولنا ہے تو بیکار، کلام برائے کلام بیکار۔ تقریر کا مقصد سامعین کے دل میں بات اتر جائے، اس کے لیے وقت کی ضرورت ہے۔ تو چار بیماریاں ایسی بیماریاں ہیں جن سے ہزارہ بیماریاں پیدا ہوتی ہیں۔ سب سے بڑا مرض یہاں سے شروع ہوتا ہے۔ کہاں سے؟ دماغ سے۔ انہیں آؤٹ ہوا تو سب آؤٹ۔ اس کی وجہ سے جہاں دیکھنا وہاں دیکھتا، جہاں جو سننا وہ سنتا، جو بولنا وہ بولتا، دیوانہ بھی بولتا۔ امین ارے کیا بول رہا ہے؟ بولنا آتا ہے اسے، یہ نہیں رہنے کی وجہ سے کیا بولنا وہ نہیں بولتا۔ دماغ، ذرا غور سے سنیں، دماغ جو بولنا وہ کہلواتا، جو بولنا وہ بولنا۔ تو کس سے؟ دماغ کی وجہ سے۔ جو دیکھنا وہی دیکھتا ہے، کیوں؟ دماغ کی وجہ۔ دماغ روکتا ہے، یہ مت دیکھ، یہ دیکھ، یہ مت کر، یہ کر، یہ بول، یہ مت بول، یہاں بیٹھ، یہاں مت بیٹھ، یہاں چل۔ چلنا آ گیا، جدھر چاہے چلتے رہے۔ اب محی الدین حافظ صاحب کے گھر کو آنا، نکل گئے، چلنا آتا ہے، چل رہے ہیں۔ دماغ بولتا ہے یوں جاؤ، لائٹ روڈ کو جاؤ، وہاں سے جاؤ، وہاں محی الدین حافظ صاحب کے دوست کی دکان ہے، میڈیکل شاپ کے بازو نکلو، ادھر سے جاؤ، وہاں جو ہے نا ان کے خاص دوست ہیں بازو، اس کے بعد وہ گلی آتی ہے، اس کے اندر غوث اتارا۔ تو چلاتا کون ہے؟ دماغ۔ تو یہ آؤٹ ہو گیا تو سب آؤٹ۔ بیزار نہیں ہونا، بات بڑی دے رہا ہوں، بڑی چیز دے رہا ہوں، بہت بڑی چیز دے رہا ہوں، لکھ کے رکھو، یقین کے ساتھ یہ عمل کرو، پھر دیکھو کیا بات ہے۔ دماغی کوئی مرض نہیں آئے گا۔ دماغ میں کلاٹ ہو گیا، یہ ہو گیا، اللہ بچائے، کیسی بیماریاں ہیں، ان تمام بیماریوں سے محفوظ رہے گا۔ نمبر 2، برس، یہ سفید دھبے آ جاتے، مبروز کہتے ہیں برس والے کو، مبروز، کوڑ، جلدی، جتنے امراض ہیں، خدا کی قسم اس سے محفوظ رہے گا۔ خدا کی قسم، میرے نبی کا قول ہے، میرے نبی کی بتایا ہوا عمل ہے۔ دماغی امراض سے محفوظ، اس کے بعد جلدی امراض، اس سے محفوظ ہوگا۔ دھبے آ جاتے، وہ آ جاتا، سفید آ جاتا، سب سے محفوظ۔ جنون، برس، کوڑ۔ اس کے بعد اتنی بڑی چیز ہے، ہاتھ ہے تو گرفت ہے، ہاتھ نہیں تو کیا پکڑے گا؟ نوالا نہیں لے جا سکتا، ہاتھ نہیں تو
خارش کو دور نہیں کر سکتا. ادھر کر، ادھر کو جا، ادھر کو جا، ادھر. ارے جو جن کا ہاتھ پاؤں چلے جاتے ہیں وہ کھجلی ہوئی تو بول نہیں سکتے وہ کدھر ہے، ہاتھ سے بتا نہیں سکتے. ادھر کو جا، ارے ادھر، ارے ادھر. نہیں، کیا کرم ہے ان کا، جدھر ادھر ہاتھ لے جاتے ہیں. یہ دعا پڑھ لے گا تو فالج سے محفوظ رہے گا. ہاتھ پاؤں کا گر جانا کتنے ہوئے؟ جنون، کوڑ، فالج. کتنے ہو گئے؟ 3 چیزیں. چوتھی چیز اللہ اکبر، حنیفہ میرا دوست ہے. حنیفہ میرا دوست ہے. حنیفہ اپنی دلہن کو دیکھنا چاہتا ہے. کس سے دیکھتا؟ آنکھ سے. بن سور کے دلہن آ رہی ہے، آنکھ نہیں تو کیا دیکھے گا؟ مناظر ہیں، مناظر کو دکھانے والی چیز کیا ہے؟ آنکھ. یہ دعا پڑھ لے گا تو کبھی اندھا نہیں ہوگا. جنون، کوڑ، فالج، اندھاپن، 4 چیزیں. یہ 4 چیزوں میں سب آگے. ایک چیز میں سب، دماغ صحیح ہے تو سب صحیح. یہ 4 چیزوں سے بچنے کا عمل پوری دا. فالج کو تمل میں کیا بولتے ہیں؟ وادم وراد. مینٹل آواد. ویلے پچی کیا بولتے ہیں؟ مبروس. سفید پشتگوں وراد. کئی کال پوواد. یہ 4 بڑی بیماریاں جس سے کئی بیماریاں جنم لیتی ہیں، ان چیزوں سے اگر محفوظ رہنا ہے تو حضور فرماتے ہیں فجر کی نماز پڑھو. فجر کی نماز تو سب پڑھتے ہیں نا؟ نہیں پڑھتے کیا؟ نماز کے بغیر عمل کرے، وظیفہ پڑھے، کچھ کام آنے کا نہیں. یاد رکھو، یہ عمل کر لیے 10 بار قل هو اللہ احد پڑھ لے تو جنت میں محل بن جاتا ہے. بلکہ کریم اللہ کا بیٹا فجر چھوڑ جاتا ہے، جنت کی صورت بھی نہیں دیکھتا. نماز پڑھ کے یہ کرنا، سمجھ میں آنا بیٹے. عمل کی جان کیا ہے؟ جو فرائض ہیں. فرائض کو چھوڑ کے عمل کر لیا، وہ کر لیا، کچھ کام نہیں آتا. تو سب سے پہلے نماز کی پابندی. فجر کی نماز کے بعد ایک بار منٹوں، لمحوں کا عمل، زیادہ عمل نہیں. سورہ بقرہ پڑھنا، یاسین پڑھنا، یا ہے نا سورہ طٰہٰ پڑھنا، مزمل پڑھنا. سیکنڈوں کا کام گنے آپ دیکھ لے سکتے ہیں. سیکنڈز، لمحے لمحے لمحے، منٹ بھی نہیں، لمحوں میں. لمحوں کا عمل تمہیں ایسی بڑی بیماریوں سے محفوظ رکھے گا. حضرت ہاتھ پاؤں سلامت رہنا. مجھے کئی کو بولتا ہے سرکار تجھے دیا ہے نا وہ کر لے. ہاتھ آنکھ کو ایک چھوڑ کے سب مار دے بچے کو. باپ بولتا، استاد لے جا کے بولتا کن ور اٹھے اللہ چھڑیں گا. یہ کیا ہے؟ کن اٹھ پورا مار دیا تو کن لے کے کیا کرنا؟ کن چھوڑ کے ہاتھ پاؤں کو مار دیا، قتل کر دو، اب قطر کے آنکھ دو رکھ دیا تو کیا کرنے وہ آنکھیں؟ اکثر بولتے ہیں آنکھ دو، آنکھ چھوڑ کے کیا کرتے کر لو. آنکھ میں ہے کیا جان؟ تو آنکھوں کی حفاظت، بصارت کی حفاظت، اور جنون سے بچنا، اور کیا؟ فالج سے بچنا. یہ 4 چیزوں سے بچنے کے لیے ایک کام کرنا. وہ میرے خیال سے 5 سیکنڈ یا 6 سیکنڈ میں کام ہو جائے گا. سیکنڈ کو کتنا وقت ہوتا؟ یہ چھوٹا بکاٹا جا کے 12 پہ آنا نہیں، بس 1 سیکنڈ. اب گن لو کیا پڑھنا ہے. سنا دوں؟ سب کرو، اللہ کے لیے کرو. ایسی لوگ آ کے ہم کو بولتے بھائی جی ایسا ہو گیا، میرا بچہ دیوانہ ہو گیا، اس کے ہاتھ پاؤں گر گئے. اللہ اللہ سنتے سنتے بھاگ جانے کو طبیعت چاہتی ہے، جنگل کو چلے جائیں. ایسے بیمار، یہ بچہ سب کے لیے میں لایا ہوں، بڑے درد کے ساتھ لایا ہوں. کرو، اپنے آپ کو بچا لو. وہ کیا کرنا ہے؟ فجر کی نماز کے بعد کیا پڑھنا؟ بول دوں بول دینا اتنے آسانی سے دے دینا. اگر مینٹل ہو گیا تو کیل پاک میں لے جا کے
हथकड़ियाँ बन, क्या हालत होती उसे, पैसे दे के बन के रख के, कतर नहीं आता, वो जो टोपी में अमीन के ऊपर चढ़ जाता है, अमीन बैठा है ऊपर चढ़ के खड़ जाता है, क्या मेंटल। अमीन जाता है, मौलाना मौलाना मसला बोल को, मसला पूछ तो बोल को ऊपर चढ़ गया है, मसला कैसा, ऐसा खड़ के नहीं पूछता, ऊपर चढ़ के खड़ के पूछता है, मेंटल। उससे बचना कितनी बड़ी चीज़। बोल दूं वजीफा, अल्लाह कह लेंगे, सब गौर से सुनो, हमतन गोश होकर सुनो। क्या है, बोलो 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 बोल को, बोलते भी नहीं, बोलिए बोलो, बोला क्या, सुबहान अल्लाहिल अज़ीम। क्या कोई मुश्किल है क्या, सबको याद है ना, सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। बस सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। 3 बार पढ़ो, सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। 3 बार ये पढ़ ले तो मेंटल नहीं होगा, जुनून से बच जाएगा, कोड़ से बच जाएगा, कभी अंधा नहीं होगा, कभी मफलूज नहीं होगा। सिर्फ 3 बार फजर की नमाज के बाद, सिर्फ ओनली 3 टाइम्स। मैं ज्यादा कर लेता हूं, हर नमाज के बाद कर ले तो क्या जाता है, हर नमाज के बाद 3 बार पढ़ लो, इंशाअल्लाह खुदा की कसम अल्लाह ताला अपने करम से उसे महफूज रखेगा। अगर कोड़ से बचना है, जुनून से बचना है, अंधेपन से बचना है, फालिज, अल्लाह मैं देखा हूं, फालिज का जो मरीज है ना, मौत का मुतमन्नी हो जाता है, मौत कब आएगी पूछता, वहां तक हो जाता। समझ में आया ना। तो ये बड़े अमराज से बचने का मैं अमल दे रहा हूं अल्लाह के लिए। कल सुबह से शुरू कर लो। क्या पढ़ेंगे? सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता। बोलो सुबहान अल्लाहिल अज़ीम वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। बस अவ்வளவுதான். नाले के अंदर स्टार्ट पढ़नी नो तमिल में बोल रहा, ये अमल समझा। बस ये लिख के लाया मैं आप लोगों के लिए, पढ़ लीजिए अल्लाह के लिए। हाँ गुरु, ये बोल भी दो ना, क्या सवाब इस ना, आपको 3 बार पढ़ने का सवाब मिलेगा ना। आप पढ़ो, ग्रुप में डाल देता हूँ, उसके बाद निकाल। अल्लाह அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை மூமின்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மூமின்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான் அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹு வலியுல்லஸீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளுடைய மூமின்களுடைய நேசராக வலியாக நான் இருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். என்ன கொடுத்தான் அல்லாஹ்? மூமினாக ஆனதுக்கு பிறகு என்ன கொடுத்தான்னு சொன்னால், அல்லாஹ் நூரை கொடுத்ததாக சொல்கிறான். யுஹ்ரிஜுஹும் மினதுலுமாத்தி இலன் நூர், இருளிலிருந்து நூரின் பக்கம் உங்களை கொண்டு வந்தேன், நூரை உங்களுக்கு கொடுத்தேன் அல்லாஹ் சொல்கிறான். ஆக அன்பர்களே, மூமின்களை அல்லாஹ் நேசிக்கிறான்றது தெரியுது. மூமின்களை அல்லாஹ் உச்சகட்டமாக அல்லாஹ் பிரியப்படுகின்றான். இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது அல்லாஹு தாலா, இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுடைய உயிரையும் நான் வாங்கிவிட்டேன், அவர்களுடைய பொருள்களையும் நான் வாங்கிவிட்டேன். அல்லாஹ் வாங்கினேன்னு சொல்கிறான். வாங்கிட்டு எதை கொடுத்தேன்? சொர்க்கத்தை கொடுத்தேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாங்கினதாக சொல்லக்கூடிய அந்த உயிர், இந்த உயிர் அல்லாஹ்விடத்தில் மூமின்களுக்கு ஏன் இவ்வளவு அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறான், ஏன் இவ்வளோ பிரியப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது, மூமின்கள்
அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மூமின்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உயிரை விட நெருக்கமாக இருக்கிறார்கள், உயிரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். யாருடைய உயிரை விட பெருமானார் மேலாக இருக்கிறார்களோ, பெருமானார் நெருக்கமாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய உயிரையும் கூட அல்லாஹ் நேசிக்கின்றான். அதனால தான் அவங்க உயிரை நான் வாங்கிக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏன் வாங்கணும்? எஜமா ஒரு கேள்வி கேட்டாங்க. அல்லாஹு தாலா இல்லாமையிலிருந்து முதல்ல அல்லாஹ் நம்மளை படைச்சான். அன்பர்களே, தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்தான், அல்லாஹ் படைத்தான், நமக்கு உயிரை கொடுத்தான், நம்மை வளர்த்தான். நம்ம சின்ன வயசுல சின்ன பிள்ளையாக இருந்தோம், பால் குடி வயசுல இருந்தோம், அதுக்கு பிறகு வளர்றோம், நடக்க ஆரம்பிக்கிறோம், வாலிப வயது வருது. இப்படியெல்லாம் வந்து இதையெல்லாம் கொடுப்பது யார்? இல்லாமையிலிருந்து முதல்ல படைச்சது யார்? ரப்பு தான் படைக்கிறான், அவன் தான் படைக்கிறான். தாயுடைய வயிற்றிலே அவன் தான் வளர்க்கிறான். உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகும் நம்மை அல்லாஹ் தான் வளர்க்கிறான். இப்படியெல்லாம் வளர்க்கக்கூடிய அந்த அல்லாஹ் இந்த உயிரை கொடுத்து திரும்ப அந்த உயிரை நான் வாங்கிக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, என்ன விஷயம்? இதனால் அல்லாஹ் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னால், மூமின்களுடைய உயிரை நான் நேசிக்கிறேன்றான் அல்லாஹ், நான் பிரிய பண்றேன்ற அல்லாஹ். எதை வாங்குவோம்? எதை வாங்குவோம்? விருப்பம் இல்லாத வாங்குவோமா? வாங்க மாட்டோம். நாம் எதை வாங்குறோம்னு சொன்னா அதன் மீது நமக்கு பிரியம் இருக்கிறதா நம்ம வாங்குறோம். அதனால அல்லாஹு தாலா மூமின்களுடைய உயிரையும் மூமின்களுடைய மாலையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். அதனால் அல்லாஹ் வாங்குகின்றான். அல்லாஹ் வாங்கி என்ன செய்யறான்? அன்பர்களே, அல்லாஹுடைய வாங்குதல் என்பது வித்தியாசமான ஒன்று. நாம வாங்குற மாதிரி கொடுக்குற மாதிரி இல்லை. அதான் சொன்னாங்க எஜமா, ஒரு 50,000 ரூபா என்கிட்ட இருந்து அவங்க வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவங்க அதை திரும்ப அவங்க கிட்ட இருந்து நான் கேட்டு வாங்க முடியாது. அது திரும்ப கொடுத்த பொருளை, அமானிதமாக கொடுத்த பொருளை திரும்ப வாங்கிக்கிறலாம். அதை காசு கொடுத்து வாங்கணும்னு தேவையில்லை. அன்பர்களே, நான் திரும்ப மூமினிடமிருந்து வாங்குறேன்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னால் இது அவனுடைய கருணை. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு எல்லாவற்றையும் வழங்கி திரும்ப அதை வாங்கிக்கிறேன்னு சொல்றான், ரெண்ட வாங்குறேன்னு சொல்றான் அல்லாஹ். எதை? நம்முடைய உயிர்களையும் நம்முடைய பொருளையும் அல்லாஹ் வாங்குறேன்னு சொல்றான். வாங்கிட்டு அல்லாஹ் ஒன்றை கொடுக்கிறான். ரெண்டு அல்லாஹ் வாங்குறான், ஒன்றை கொடுக்கறான். என்ன கொடுக்கறான்? அன்பர்களே, ஒன்றல்ல, வார்த்தையில் ஒன்று, உண்மையில் கொடுப்பது ரெண்டு. நாங்க பெறுவோம். சொர்க்கத்தை கொடுப்பதாக அல்லாஹ் சொல்கிறானே, அல்லாஹ் சொர்க்கத்தை மட்டும் கொடுக்கல, சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், சொர்க்கத்தோட எண்ணெயும் சேர்த்து கொடுக்கிறேன்றான். ஏன்? சொர்க்கத்துக்கு வந்தா அங்க எண்ணெய் வாங்க முடியும், உங்களால என்ன பார்க்க முடியும், என்னுடைய லிகா கிடைக்கும். அதனால சொல்வது ஒன்று, இரண்டை அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனா கொடுத்துட்டு அன்பர்களே, அல்லாஹ் நம்மள்ட்ட வாங்கினதாக சொன்னதுக்கு அப்புறம் நம்மள்ட்ட உண்மையில புடுங்கிறது இல்லை, நம்மள்டே தான் வச்சிருக்கிறான் அல்லாஹ். அப்போ அமானிதம் கூட வித்தியாசமான அமானிதம்னு சொன்னாங்க. இப்போ எஜமா எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து நீ வச்சிக்கப்பான்னு சொல்கிறாங்க. இதை நான் கேட்கும்போது கொடுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா நோட்டை கூட நான் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நான் மாற்றக்கூடாது, வேற நோட்டை வைக்கக்கூடாது, அந்த நோட்டை எடுத்துட்டு வேற நோட்டை வைக்கக்கூடாது. அந்த அமானிதம் இப்படி பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அல்லாஹ் நம்மிடத்தில் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம், இந்த உயிர் எல்லாம் அல்லாஹ் கொடுத்த அமானிதம். இது எப்படி அமானிதம்னு சொன்னா, நீ செலவு பண்ணிக்கோன்றான் அல்லாஹ். பொருளாதாரத்தை நீ செலவு பண்ணு. ஏன்? நீ அமீனுங்கிறான், நீ நம்பிக்கைக்குரியவன், நீ மூமின், நீ பண்ணக்கூடிய செலவை நான் விரும்புறேங்கிறான் அல்லாஹ். அன்பர்களே, அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூமின்களை இந்த அளவிற்கு அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மூமின்னா யாரு? மூமின் என்றால் யார்? இவ்வளவு அந்தஸ்திற்குரியவர் ஒரு மூமின், அல்லாஹ் விரும்பக்கூடியவர் மூமின், அல்லாஹ் தன்னுடைய நண்பனாக சொல்லக்கூடியவர் மூமின், அல்லாஹ் சொர்க்கத்தையே கொடுக்கதாக சொல்லக்கூடியவர் மூமின். அப்படிப்பட்ட மூமின் அவர் யார்? மூமின்னா என்ன? ஈமான் கொள்ளக்கூடியவர். ஈமான்னா என்ன? மூமின் என்பது யார்? இதை ரெண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்பர்களே, சுருக்கமாக சொல்வதானால், ஜமா சொன்னாங்க, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஈமான் என்றால் அது என்னன்னு சொன்னா, சுருக்கமா சொல்லணும்னு சொன்னால், நபி அவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல. யார் நபியாக இருக்கிறார்களோ அவர்களை போன்று யாரும் இல்லை என்று ஈமான் கொள்வதுதான், ஒப்புக்கொள்வதுதான் ஈமான். மூமின் யாரு? அப்படி யாரு நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் மூமின். அப்ப நபின்னு சொன்னாலே அவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல.
அப்படிங்கிறது தான் ஈமான். இது எப்படிங்க இது எப்படி சாத்தியமாகும்? அது எப்படி வேற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, நபின்னு சொன்னால் அவங்களும் நம்மளை போல தாண்டி சொல்கிறாங்களே. அழகான உதாரணம், சின்ன பிள்ளைங்களும் விளங்குற மாதிரி ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. இதம்மா ரொம்ப சின்ன பிள்ளைங்க, ஒன்றுமே தெரியாதவங்க கூட விளங்கிக்கலாம். அன்பர்களே, இப்போ நாம் மூமின், நாம் முஸ்லீமு, நாம் தொழுகையாளியாக எப்போ போவோம்? தொழுதாதான் தொழுகையாளியாக போவோம். நோம்பு பிடிச்சோன்னு எப்போ சொல்ல முடியும்? காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் பசியோடு இருக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்மளை நோம்பாளின்னு சொல்ல முடியும். ஜகாத்து கொடுத்தேன்னு எப்போ சொல்ல முடியும்? ஹஜ்ஜி கொடுத்தேன்னு எப்போ ஹஜ்ஜி செஞ்சேன்னு எப்போ சொல்ல முடியும்? ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க ஹாஜி, அவ்வளோ கஷ்டப்படணும், பொருளாதாரத்தை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் ஹாஜி. இப்படி எல்லா நல்லமல்களையும் செய்தால்தான் யாரு கலிமா சொல்லணும், நல்லமல்கள் செய்யணும், தொழுவணும், நோன்பு பிடிக்கணும், ஜகாத்து கொடுக்கணும், ஹஜ்ஜி செய்யணும், எல்லாத்தையும் செஞ்சாதான் அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் யாரு? அவர் சாலிஹ், அவர் நல்ல மனுஷர்னு சொல்ல முடியும். இப்போ இதே அப்படியே நபி கிட்ட வாங்க. நபி என்பவர்கள் யார்? நபின்னு சொன்னால் நிறைய தொழுவணும், நிறைய நோம்பு பிடிச்சாதான் அவங்களுக்கு நுபுவத்து கிடைக்கும், தொழுதாதான் நுபுவத்து கிடைக்கும். நபிமார்கள் உலகத்தில் வந்தார்கள், அவர்கள் 1000 வருஷம் தொழுதாங்க, 500 வருஷம் தொழுதாங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு நபி பட்டம் கிடைச்சிது. யாராவது சொல்ல முடியுமா? ஒரு நபி பட்டம் கிடைக்கணும்னு சொன்னால் 1000 வருஷம் தொழுவணும், 500 வருஷம் தொழுவணும். இபாதத் நபியாக அல்லாஹ் யாரை உருவாக்குகின்றானோ, நபியாக அல்லாஹ் யாரை படைக்கின்றானோ, அவங்களை எப்போ நபியாக ஆக்குறான்னு சொன்னால் அவங்க தாயுடைய வயிற்றில் இருக்கும்போது அவங்களுக்கு அனுபவத்தை கொடுத்துட்றான். அப்போ இதில் என்ன தெரியுது அன்பர்களே? எது செய்தும் நபியாக ஆக முடியாது. எது செய்தும், என்ன அமல் செய்தும், காலமெல்லாம் ஒருத்தர் தொழுது ஒருத்தர் நபியாக முடியுமான்னு கேட்டால் இதமா சொன்னாங்க. அழகான விளக்கம், ஈமான பற்றிய விளக்கம், விளங்க வேண்டிய விளக்கம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு மனிதர், ஒரு மூமின், அவர் நினைக்கிறாரு நிறைய இபாதத் செஞ்சா நபியா போயிடலாம் அப்படின்ட்டு, நிறைய ஹஜ்ஜி செஞ்சா அவர் நபியா போயிடலான்ட்டு, நிறைய சக்காத்து கொடுத்தா அவர் நபியா இப்படி நினைப்பதும் கூட குஃபர், ஷிர்க். அன்பர்களே, இப்படி நினைப்பதும், இப்படி யார் நினைக்கிறானோ ஈமான் வெளியே போயிடுவார் அவர். அப்போ அப்படி நினைக்கிறதே பாவம்னு சொன்னால் ஆவர கதையாது? நிச்சயமாக அல்ல அன்பர்களே. அதனால என்ன செய்தும் ஒரு நபியாக ஆக முடியாது என்று சொன்னால், தாயுடைய வயிற்றிலேயே நபியாக அவர்களை அல்லாஹ் உருவாக்குகின்றார் என்று சொன்னால், அவர்களும் நாமும் எந்த காலத்திலையும் ஒன்றாக ஆகவே முடியாது அன்பர்களே. ஆக நபி என்று சொன்னால் அவர்கள் யாரை போன்றவர்களும் அல்ல, மற்ற சாதாரண மனிதர்களை போன்றவர்கள் அவர்கள் அல்ல என்பதுதான் ஈமானுடைய ஆரம்பம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஜமா இது பொதுவாக நபிமார்களுக்கு. யாருக்கு? பொதுவான எல்லா நபிமார்களுக்கும் உள்ள சட்டம் என்ன? யாரும் அவங்கள போல ஆகவே முடியாது. ஆனால் நம்முடைய நபியாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய தாரீஃப் என்னன்னு சொன்னா, எந்த நபியும் அவர்களை போன்றவர்கள் அல்ல. எந்த நபியும், எந்த ஒரு நபியும் அவர்களை போன்றவர்கள் அல்ல. நல்ல கவனிக்கணும். பொதுவாக நபி என்பவர்கள் அவர்கள் மற்ற சாதாரண மூமின்களை போல, அவுலியாக்கள் யாரை போன்றவர்களும் அவர்கள் அல்ல. நபிமார்கள் யாருக்கும் ஒப்பானவர்கள் அல்ல. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியும் அவர்களை போன்றவர்கள் அல்ல. அன்பர்களே, அந்த மாதிரியான ஈமான், இந்த ஈமான் யாருக்கு இருக்குமோ அவர்தான் உண்மையில் மூமினாக, அல்லாஹ் யாரை வலி என்று சொல்கிறானோ அந்த மூமினாக இருக்க முடியும். எப்படி சொல்றாங்க அன்பர்களே? மற்ற நபிமார்கள் நம்ம ரசூலுல்லாவை போல இல்லை. இது எப்படி? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். மாகான முஹம்மதுன் அபாஹதிம் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இந்த முஹம்மது அவர்களை நீங்கள் வெறும் நபியாக ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது. எப்படிப்பட்ட நபியாக, எந்த தகுதிக்குரிய நபியாக, எப்படிப்பட்ட நபியாக நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இவர்களுக்கு பிறகு யாரும் நபியாக வரவே முடியாது என்று ஈமான் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்ததுக்கு பிறகு, முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்ததுக்கு பிறகு இந்த உலகத்திலே நபியாக வருவதற்கு இனி யாருக்கும் தகுதி இல்லை.
அப்படிப்பட்ட உன்னதமான நபி அன்பர்களே, அல்லாஹ்வே அவர்களுடைய சிறப்பை தனியாக ஆக்கியிருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக உன்னதமான அந்தஸ்திற்குரியவர்கள், மிக உயர அந்தஸ்திற்குரியவர்கள், ரசூல்மார்களிலே மிக உன்னதமான அந்தஸ்திற்குரியவர்கள். அவர்களுடைய உம்மத்தும் கூட என்ன சொன்னாங்க? இப்ராஹிம் நபி வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு பிறகு நபி வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், அவர்களுக்கு பிறகு நபி வருவார்கள். எல்லா உம்மத்துமார்களும், மற்ற நபிமார்களுடைய உம்மத்துமார்கள் எல்லாம் அந்த நபியை ஈமான் கொள்ளுவார்கள், அவர்களுக்கு பிறகு நபி வருவார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வந்துவிட்டால் அதற்கு பிறகு சாப்டர் முடிந்து போய்விட்டது, நபியாக யாரும் வருவதற்கு தகுதியே இல்லை என்பதை அல்லாஹ் நிலைநாட்டுகின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, அல்லாஹ் பெருமானாருடைய அந்தஸ்தை அல்லாஹ் எப்படி சொல்கின்றார் என்று சொன்னால், இவர்கள் வந்துவிட்டால் அதற்கு பிறகு எந்த நபியும் வர முடியாது என்று சொன்னால், இவர்களை போன்று எந்த நபியும் இல்லை என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக கூறுகின்றான். அன்பர்களே, இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க, கடைசியா சொன்னாங்க, எஜமா அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களும் எப்ப நபியாக ஆகுறாங்கன்னு சொன்னா, தாயுடைய வயிற்றில் இருக்கும்போது அவர்கள் நபியாக ஆகிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது நாயகம் அவர்கள் எப்பொழுது நபியாக ஆகின்றார்கள்? ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்கு, ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மதா வஜபத் லக்கன் நுபுவா, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நுபுவத் எப்படி கிடைத்தது, எப்பொழுது கிடைத்தது? யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நுபுவத்தை எப்பொழுது வழங்கினான் அப்படின்னு கேட்கும்போது ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எப்போ எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னா நான் எப்போன்ற விஷயத்தை சொல்ல மாட்டேன், எப்போ கிடைச்சது நான் அதை சொல்லல, நான் ஒன்றை சொல்லுகின்றேன், அப்பொழுது வானம் இல்லை, அப்பொழுது பூமி இல்லை, அப்பொழுது காலம் இல்லை, அப்பொழுது சூரியன் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனித படைப்பாக அல்லாஹ் படைத்தானே, அந்த ஆதம் அவர்கள் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் இடையிலே அவர்களுடைய உடல் கூட உருவாக்கப்படவில்லை, அந்த நேரத்திலே நான் நபியாக இருந்தேன் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, அப்ப கூட எஜமா சொன்னாங்க, அந்த ஹதீஸ்ல எல்லாரும் சொல்லிட்டு போற மாதிரி சொல்லல, அப்பவும் பெருமானார் சொல்கிறார்கள், அப்பொழுது எனக்கு நுபுவத் கிடைச்சதுன்னு சொல்லல ரசூலுல்லாஹ். பெருமானார் அவர்கள் அந்த நேரத்தில் எனக்கு நபுவத் கிடைச்சதுன்னு சொல்ல, அப்பொழுதே நான் நபியாக இருந்தேன். அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு எப்ப அல்லாஹ் நபுவத் கொடுத்தான்றத உன் அறிவை கொண்டு விளங்க முடியாதுட்டாங்க. அன்பர்களே, இது எஜமான்களுடைய அவர்களுடைய காலடியிலே அவர்களுடைய சுஹபத்திலே இருக்கும் பொழுது தான் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் என்னவென்று தெரிய முடியும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானுடைய வசன் என்ன என்று தெரிய வேண்டும் என்று சொன்னால் அஹ்லுல்லாக்களுடைய சுஹபத்திலே வருகின்ற பொழுதுதான் அல்லாஹ் அதை நமக்கு விளக்கி காட்டுகின்றான். அன்பர்களே, அதனால் இந்த ஈமானுடைய உயர்வை நாம் புரிய வேண்டும் என்று சொன்னால், இந்த ஈமானுடைய அசலாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்தை நாம் கொஞ்சமேலும் விளங்கினால்தான் உண்மையான ஈமான் நமக்கு வரும். அன்பர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுடைய சுஹபத்திலே நீண்ட காலம் இருந்து இந்த ஈமானை விளங்கி அதன்படி வாழக்கூடிய தௌஃபீகை எனக்கும் உங்களுக்கும் தந்துள்வானாக. நண்பர்களே, ஒரு முக்கியமான அமல் எஜமா சொல்லியிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அமல், காலையில் சுபூ தொழுகைக்கு பிறகு யார் இதை 3 முறை ஓதிவிடுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா திமாகில் மூளையில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மூளையில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மூளை தானங்க அசல் எல்லாத்துக்கும். ரெண்டாவது, உடலிலே தோல் சம்பந்தமான எந்த வியாதிகள் வராமலும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மூன்றாவதாக, வாதம் போன்ற நோய்களிலிருந்து, கை கால் விழுந்துருது இல்லைங்களா, அந்த மாதிரியான வாத நோய்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். கண்கள், வாதம் கண்களுக்கு சம்பந்தமான கண்ணில் எந்த பிரச்சனையும் வராமல், பார்வையில் எந்த விதமான ப்ராப்ளம் வந்துடாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த 4 விஷயங்கள் இதில் எல்லாமே அடங்கியிருக்கின்றாங்க. எல்லா வியாதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்குறான். சுருக்கமாக சொன்னால் இந்த 3 தடவை இதை ஓதி விடுகின்ற பொழுது சுப்ஹானல்லாஹில் அலீமி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹில் அலீமி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹில் அலீமி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளிலிருந்து எல்லாரும் கட்டாயமாக இதை ஃபஜருக்கு பிறகு ஓத சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் 3 முறை ஓதிக்கங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஜமா இன்ஷா அல்லாஹ்.
سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.